ئويۇنچۇقنى تۇزۇپ بولغىلى ئازلا قېلىۋىدى. ھەي، نېمىشقا يەر تەۋرەيدۇ؟ ھە، دېڭىزنىڭ قاتتىق غەزىپى كەلگەن ئوخشايدۇ. ھە، راست شۇنداقمىدۇ؟ ھە؟ ياخشىمۇسىلەر؟ نېمە؟ يالغان ئېيتىشقا بولمايدۇ. بۇنى جەزمەن ئوبدان تەكشۈرۈش كېرەك. خاتالىشىپتىمەن. بۇنىڭدىكى سەۋەب دېڭىز ئاستىدىكى يەر كۆپۈشۈپ بېرىپ، قۇرۇقلۇقنىڭ ئاستىغا ئۆتىدۇ. نەتىجىدە قۇرۇقلۇق سىقىلىشقا بەرداشلىق بېرەلمەي قاتتىق سىلكىنىدۇ. بۇنىڭدىن تەۋرەش ھاسىل بولىدۇ. بۇ گېپىڭىزدىن قارىغاندا، دېڭىز ئاستى ھەرىكەتلىنىپ تۇرىدىكەن-دە. دېڭىز ئاستىلا ئەمەس، قۇرۇقلۇقمۇ ھەرىكەتلىنىپ تۇرىدۇ. راستمۇ؟ نېمە، ئىككىڭلار قۇرۇقلۇقنىڭ ھەرىكەتلىنىپ تۇرىدىغانلىقىنى تېخى بىلمەيدىغان ئوخشىمامسىلەر؟ مەن بىلىمەن. ئەمىسە قېنى دەپ بېقىڭچۇ. بۇنىڭدىن 70 نەچچە يىل ئىلگىرى ۋېگېنېر ئىسىملىك بىر ئادەم قۇرۇقلۇق يۆتكىلىدۇ دېگەن مەشھۇر تەلىماتنى تۇنجى قېتىم ئوتتۇرىغا قويغان. مېنىڭ گېپىم توغرىما؟ توغرا. قۇرۇقلۇق راستلا يۆتكىلىپ تۇرامدۇ؟ بۇ گەپكە ئادەمنىڭ زادى ئىشەنگۈسى كەلمەيدۇ. بايا سىلەر چاتما ئويۇنچۇق ئويناۋاتمامتىڭلار؟ ۋېگېنېرنىڭ تەلىماتى دەل مۇشۇ دولىنى چۈشەندۈرىدۇ. ئۇ ھازىر چاتما ئويۇنچۇققا ئوخشامدۇ؟ قېنى بىز دۇنيا خەرىتىسىنى كۆرۈپ باقايلى. ھە، راست، بۇ خەرىتە بولمايدۇ. چۈنكى بۇ ياپونىيىلىكلەر ئىشلىتىدىغان خەرىتە. مانا بۇ ئامېرىكا، ياۋروپا قىتئەسىدىكىلەر ئىشلىتىدىغان خەرىتە. بۇنىڭدا ئاتلانتىك ئوكيان مەركەز قىلىنغان. ئۇنىڭدىن نېمىنى بايقىدىڭلار؟ ھېچنېمىنى. يېقىنلاش، جۈپلەش. ھە؟ ئەمدى بىلگەنسىلەر؟ بۇ چاتما ئويۇنچۇققا ئوخشاشلىكەنغۇ. ۋېگېنېر بۇ ئىككى قۇرۇقلۇق قەدىمكى زاماندا بىر-بىرسىگە تۇتاش بولۇپ، كېيىن ئايرىلىپ كەتكەن بولسا كېرەك دەپ قارايدۇ. ھە؟ قالتىس ئادەمكەن. بۇ ھېلىقى ئالىم ئالفرېد ۋېگېنېر. ئۇ 1880-يىلى گېرمانىيىنىڭ بېرلىن شەھىرىدە تۇغۇلغان. ئۇنىڭ دادىسى بېرلىن دىنىي جەمئىيىتىدە پوپ ئىدى. قۇرۇقلۇق يۆتكەلمەكتە. ۋوي، بولالمىدى، بېشىم بەك قېيىپ كەتتى. ۋېگېنېر ھامبۇرگ داشۆسىنىڭ ھاۋا رايى كەسپىگە ئوقۇشقا كىرگەندىن كېيىن، دائىم شار بىلەن ئاسمانغا چىقىپ، بۇلۇت قاتلىمىدىكى فىزىكىلىق ھادىسىلەرنى ۋە يۇقىرى بوشلۇقنىڭ ھاۋا رايىنى تەتقىق قىلاتتى. ۋوي، ۋوي، بولالمىدىم. ۋوي، چۈشۈپ كېتەي. مەن چۈشۈۋالاي. 1906-يىلى 4-ئايدا ئاكا-ئۇكا ۋېگېنېرلار شار بىلەن ھاۋا بوشلۇقىدا 52 سائەت تۇرۇپ، دۇنيا بويىچە رېكورت ياراتتى. ئۇ يەنە 1906-يىلى دانىيە تەشكىللىگەن گرېنلاندىيەنى قىدىرىپ تەكشۈرۈش ئەترىتىگە قاتناشتى. بۇ ئەترەت گرېنلاندىيە ئارىلىنىڭ خەرىتىسىنى سىزىشنى مەقسەت قىلغانىدى. شۇڭا ئۇلار ھاۋا رايى، ئاسترونومىيە، ئۆسۈملۈك، زوولوگىيە، گېئولوگىيە ۋە كۆچمە مۇز ئىلمى قاتارلىق جەھەتلەردە تەكشۈرۈش ئېلىپ باردى. خەرىتىگە ئېلىش ۋەزىپىسىنى جۇڭۋېي كوخ ئۈستىگە ئالغان ئىدى. ئەترەتتە يەنە ئالىملار ۋە رەسساملار بار ئىدى. تەبىئەت سىرىنى ئېچىش ئۈچۈن ئوتتەك قىزغىنلىق بىلەن مۇزلۇق ماكانىغا كەلگەن بۇ كىشىلەرگە ئادەمنىڭ ھەقىقەتەن ئاپىرىن ئوقۇغۇسى كېلەتتى. تەبىئەتنىڭ سان-ساناقسىز سىرى تېخى ئېچىلمىدى. ناتونۇش ھادىسىلەر قەدەمدە بىر ئۇچراپ تۇرىدۇ. مەن تەبىئەتنىڭ سىرلىرىنى تېپىش ۋە ئۇنى ئېچىش ئۈچۈن سەگەكلىك بىلەن دائىم تەييار تۇرىمەن. شىۋىرغان بەك كۈچىيىپ كەتتى، چاتاق بولدى. قورقۇنچاقلار ئانچە-مۇنچە كىتاب ئوقۇپ قويۇپ، بىمەنە نەزەرىيەلەرنى ئېلان قىلىش بىلەنلا قانائەتلىنىدۇ. ۋېگېنېر ئەپەندى، چاققانراق ئۆيگە قايتىۋالايلى. يوق گەپنى قىلماڭ. بىز تېخى يېڭىلا كەلدۇق. ئاز دېگەندە يەنە 2 يىل ئىشلەيمىز. ھە؟ 2 يىل؟ ۋاي. مەن ئىشلىمەيمەن. يەنە 2 يىل تۇرسام، جەزمەن توڭلاپ قالىمەن. ئەمما كۆزنى يۇمۇپ ئاچقىچە ئارىدىن 2 يىل ئۆتۈپ كەتتى. ۋېگېنېر مول تەتقىقات نەتىجىلىرىنى ئېلىپ قايتىپ كەلدى. مانا بۇ كوپېنھاگېن پورتى. بۇ يەردە ۋېگېنېرنى گېرمانىيەلىك دېڭىز ئوكيان ھاۋا رايى ئالىمى پروفېسسور كېپپېن كۈتۈۋالدى. ۋېگېنېر، بۇ مېنىڭ قىزىم ئېلسا بولىدۇ. ھە؟ كېيىن ئېلسا بىلەن ۋېگېنېر توي قىلىدۇ. سۆيۈملۈك ئېلسا، ئاڭلىسام، گېرلاندىيەدىكى تەتقىقاتىم ياخشى باھاغا ئېرىشىپتۇ. شۇڭا مېنى داشۆنىڭ پروفېسسورلۇقىغا كۆرسىتىپتۇ. سىز مەن بىلەن توي قىلىشنى خالامسىز؟ قارىغاندا بۇ تاسادىپ ئۇچرىشىش ئەمەسكەن-دە. ئۇ بىر نېمىنى بايقىدى بولغاي. سۆيۈملۈك ئېلسا. ھە؟ مەن تېخى ئۇنى تەتقىقات ماقالىسى يېزىۋاتقان ئوخشايدۇ دەپتىمەن. ئېلسا، ئېرىنمەستىن دۇنيا خەرىتىسىگە قارىسىڭىز، شۇنى كۆرىسىز. جەنۇبىي ئامېرىكا قىتئەسىنىڭ شەرقىي دېڭىز قىرغىقى بىلەن ئافرىقا قىتئەسىنىڭ غەربىي دېڭىز قىرغىقى بىر-بىرسىگە ئاجايىپ جىپسىلىشىپ كەتكەن. بۇرۇن ئۇلار تۇتاش ئىدى. مەن سىزغان خەرىتىگە ئوبدانراق قاراپ بېقىڭ. مېنىڭ دېگەنلىرىم توغرىمۇ؟ ھازىردىن باشلاپ تەتقىقاتىمنى مۇشۇ قىياسىمنى ئىسپاتلاشقا قارىتىمەن. پۈتۈن زېھنىم بىلەن ئىشلەيمەن. بۇنداق قىلىشىغا مەن قارشى. نېمىشقا؟ ۋېگېنېر جەنۇبىي ئامېرىكا قىتئەسى بىلەن ئافرىقا قىتئەسى قەدىمكى زامان تۇتاش ئىدى دېسە، نېمىشقا بولمايدۇ؟ بۇ ئۆز كەسپىنى تاشلىغانلىق. ئۆز كەسپىنى تاشلىغانلىق؟ شۇنداق. ۋېگنېر پۈتۈن زېھنى بىلەن ھاۋا رايى ئىلمىنى تەتقىق قىلىشى كېرەك. بۇ يەردە تەتقىق قىلىدىغان يەنە بىر مۇنچە مەسىلىلەر بار. مانا بۇ ئۇنىڭ قىلىشىغا تېگىشلىك كەسىپ. ئەگەر شۇنداق قىلمايدىكەن، پروفېسسور بولىمەن دەپ خام خىيال قىلمىسۇن. بۇ نېمە دېگىنىڭىز؟ ئۇنىڭ قىياسى قىزىقارلىقتەك قىلغان بىلەن، ئۇ قۇرۇق خىيالغا بېرىلگەنلىك. دادا، نېمە دەيدىغانسىز ئەمدى؟ مېنىڭ گېپىمنىمۇ ئاڭلاپ باقسىڭىزچۇ؟ ئەمما ۋېگنېر قۇرۇق خىيال دەپ قارالغان تەتقىقاتنى رەتلەپ ئېلان قىلدى. بۇ يەر گېئولوگىيە ئىلمىي جەمئىيىتىنىڭ مۇزاكىرە مەيدانى. مەن كىرىپ ۋېگنېرنى كۆرۈپ چىقاي. بۇ تولىمۇ بىمەنە نەزەرىيە. سىز يەر شارىنىڭ پەيدا بولۇشىنى چاتما ئويۇنچۇق ئارقىلىق چۈشەندۈرمەكچىمۇ؟ ئۇ چاتما ئويۇنچۇققا ئوخشاپ كېتىدۇ. لېكىن. بولدىلا، نەدىكى ئىشلار ئېسىلىۋالغۇچە، ياخشىسى ئۆز كەسپىڭىز بىلەن شۇغۇللىنىڭ. جەنۇبىي ئامېرىكا قىتئەسىنىڭ شەرقىي دېڭىز قىرغىقى بىلەن ئافرىقا قىتئەسىنىڭ غەربىي دېڭىز قىرغىقى ناھايىتى جىپسىلىشىپ كەلگەن بىلەن، ئامېرىكا قىتئەسىنىڭ ئوتتۇرا قىسمى بىلەن ياۋروپا قىتئەسىنىڭ ئارىلىقىدا نەچچە مىڭ كىلومېتىر ئارىلىق بارغۇ؟ ھە، ۋېگنېر؟ سىز ئۆزىڭىزگە پايدىلىق قىسمىنىلا ئوتتۇرىغا قويۇپ، پايدىسىز قىسمىدىن ئۆزىڭىزنى قاچۇردىڭىز. توغرا، شۇنداق، توغرا، توغرا. سىز يوقىلاڭ ئىشلارنى قىلماي، ئۆزىڭىزنىڭ ھاۋا رايى ئىلمىڭىزنى تەتقىق قىلىڭ. سىز تولا ئاتىكاشلىق قىلماي، ھاۋا رايى ئىلمىڭىزنى تەتقىق قىلىۋېرىڭ. بۇ ئىشىڭىزغا مەنمۇ قارشى، ۋېگنېر. سىز پۈتۈن زېھنىڭىزنى ھاۋا رايى ئىلمىغا قارىتىڭ. يەنە نۇرغۇن مەسىلىلەر سىزنىڭ تەتقىق قىلىشىڭىزنى كۈتۈپ تۇرىدۇ. ئەگەر كۆپچىلىكنىڭ نەسىھىتىنى ئاڭلىمىسىڭىز، ھەرگىز پروفېسسور بولالمايسىز. ئاڭلىسام، تەتقىقات نەتىجىلىرىم ياخشى باھاغا ئېرىشىپتۇ. شۇڭا مېنى داشۆنىڭ پروفېسسورلىرىغا كۆرسىتىپتۇ. ئەگەر شۇنداق بولسا، سىز مەن بىلەن توي قىلىشنى خالامسىز؟ مەن قەتئىي قارشى! مەن بۇنىڭغا قەتئىي قارشى! ۋېگنېر، مېنىڭچە توختىتىپ قويسىڭىز بولىدىغان ئوخشايدۇ. ياق، ئۇلار چاتما ئويۇنچۇققا ئوخشاتتىڭ دەپ مەسخىرە قىلسا قىلىۋەرسۇن. مەن بۇ سىرنى چوقۇم ئاچىمەن. تەتقىقات ئۇسۇلىغا كەلسەم، بۇ پەقەت بىرلا. يەنى ھەقىقەتنى ئىزدەش. مانا بۇ مېنىڭ ئىرادەم. ھەقىقەتنى ئىزدەش؟ سىلەرگە ئېيتسام، ۋېگنېر ئەنە شۇ ئىرادىسى بويىچە قۇرۇقلۇق يۆتكەلمەكتە ناملىق بىر ئىلمىي ماقالە يازدى. ھازىر جەنۇبىي قۇتۇپتا بىر مۇزلۇقنى كۆرگىلى بولىدۇ. بۇنىڭدىن 300 مىليون يىل ئىلگىرى بۇ مۇزلۇقنىڭ ئىزلىرى ئېكۋاتورغىچە سوزۇلۇپ كەلگەن. ئۇ يەر ئىسسىق تۇرسا، ئۇ نەدىن كەلگەن مۇزلۇق؟ ۋېگنېرنىڭ قارىشىچە، ئۇ مۇزلۇق ئەسلى ئېكۋاتورنىڭ يېنىدىكى مۇزلۇق ئەمەس. ئەگەر قۇرۇقلۇقنى جەنۇبىي قۇتۇپ ئەتراپىغا يىغساق، مۇزلۇقنىڭ ئىزلىرى بىر-بىرسىگە تۇتىشىدۇ. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋېلىشكە بولىدۇكى، بۇ قۇرۇقلۇقلار ئىلگىرى جەنۇبىي قۇتۇپنىڭ ئەتراپىدا بولغان. بۇ تۇتاش قۇرۇقلۇق دەپ ئاتىلىدۇ. مانا بۇ 200 مىليون يىل ئىلگىرىكى ئىش. كېيىن ئۇ قۇرۇقلۇق يېرىلغان. مانا بۇ بۇنىڭدىن 180 مىليون يىل ئىلگىرىكى يەر شارى. دىنوزاۋرلار كۆپەيگەن دەسلەپكى مەزگىلدە، بۇنىڭدىن 135 مىليون يىل ئىلگىرىكى يەر شارىدا ئاپتاپپەرەس ناھايىتى كۆپىيىپ كەتكەن. بۇنىڭدىن 65 مىليون يىل ئىلگىرىكى يەر شارىدا سۈت ئەمگۈچى ھايۋانلار كۆپىيىشكە باشلىغان. بۇ ھىندىستان قۇرۇقلۇقىنىڭ ئۆزگىرىشىگە دىققەت قىلىڭلار. ئۇ جەنۇبىي قۇتۇپتىن ئاجراپ، شىمالغا قاراپ يۆتكەلگەن ھەمدە ئاسىيا قۇرۇقلۇقىغا بېرىپ تىرەلگەن. ھىندىستان ئىككىنچى چوڭ قۇرۇقلۇقىنىڭ يەر پوستى ياۋروپا ئاسىيا قۇرۇقلۇقىغا قاتتىق سوقۇلۇش نەتىجىسىدە، ياۋروپا ئاسىيا قۇرۇقلۇقىنىڭ يەر پوستىنى تۈزۈۋەتكەندىن تاشقىرى، ئۇنىڭ قاتتىق قىسمىغا ياۋروپا ئاسىيا قۇرۇقلۇقىنىڭ ئاستىغا كىرىپ كەتكەن. بۇنىڭدىن تاشقىرى، ھىندىستان ئىككىنچى چوڭ قۇرۇقلۇقىنىڭ شىمالىدىكى يەر ئۈستى تاش قاتلاملىرىدا تەتۈر ئۈزۈلمىلەر پەيدا بولغان ھەمدە مۇشۇ ئۈزۈلمىلەر بويلاپ ھىندىستان ئىككىنچى چوڭ قۇرۇقلۇقىنىڭ يەر ئۈستى تاش قاتلاملىرىمۇ ياۋروپا ئاسىيا چوڭ قۇرۇقلۇقىنىڭ يەر ئۈستىگە چىقىپ كەتكەن. ھىمالايا تاغلىرى ئەنە شۇنداق ھاسىل بولغان. ھىمالايا تاغلىرى ئەسلىدە دېڭىز ئاستىدا ئىدى.